أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭكى داۋامىدا ئوقۇپ كېتىمىز، ئىنشائاللا. مبادئ علم المنطق دەيدۇ. مەنتىق ئىلمىنىڭ مەبادى، پىرىنسىپ، باشلىنىشى، پىرىنسىپلىرى. قال صاحب السلم. مۇشۇ كىتابنىڭكى، سۇللەمنىڭ كىتابنىڭ ساھىبى دېدىكى، نېمە دەپ دېسە، وبعد فالمنطق للجنان نسبته كالنحو للسان، فيعصم الأفكار عن غي الخطا وعن دقيق الفهم يكشف الغطا دەيدۇ. مۇنداق مۇشۇ يۇقىرىقى، مۇشۇ بىر بولغاندىن كېيىن، بۇ ئىلم مەنتىقنىڭكى نەشئىتى، قەيەردە پەيدا بولغانلىقى، ئۇ بۇ. مۇشۇ باياناتتىن كېيىن دېمەكچى بولغىنىمىز، ئەمدى مەنتىق ئەقىل ئۈچۈن ئۇ مەنتىقنىڭ نىسبىتى خۇددى بىر نېمىگە ئوخشاش، تىل ئۈچۈن نەھۋىگە ئوخشاش دەيدۇ. قانداقكى، نەھۋى ئىلمى تىلدىكى خاتالىقنى ساقلاپ قالغاندەك، مەنتىق ئىلمى بولسا ئەقىلنى پىكىردىكى خاتالىقتىن ساقلاپ قالىدۇ. بۇنىڭ نىسبىتى شۇ دەيدۇ. كېيىن ساقلاپ قالىدۇ. بۇ مەنتىق نېمىنى؟ پىكىرلەرنى خاتالىقنىڭكى، خاتانىڭ ئازغۇنلۇقىدىن، خاتالىقنىڭ ئازغۇنلۇقىدىن ساقلاپ قالىدۇ دەيدۇ. قانداقكى، نەھۋى تىلنى خاتالىقتىن ساقلاپ قالغاندەك. ۋە چۈشەنچىنىڭ نازۇك يەرلىرىدىن بولغان، نازۇك يەرلىرىدىن بەزى پىكىرنىچۇ قوغداپ قالىدۇ. ئۇ بولسا قانداق قىلىدۇ دېگەندە، ئۇنىڭ ياپقا بىر پەردىنى ئېچىۋاتىدۇ. بۇ مەنتىق. ھەق ناھەق ئارىسىدىكى پەردىنى ئېچىپ بېرىدۇ دەيدۇ. تعريف علم المنطق، مەنتىق ئىلمىنىڭ تونۇشتۇرۇشى، بىتاقىسى، كىملىكى مۇنداقچە ئېيتقاندا، هو قانون تعصم مراعاتها الذهن عن الخطأ في الفكر. بۇ مەنتىق ئىلمىنىڭ تونۇشتۇرۇشى نېمە دېسە، ئۇ مەنتىق ئىلمىنىڭ تەرىپى، ئۇ بىر قانۇنكى ساقلايدۇ، بۇ قانۇن، قانۇن ساقلايدۇ، ئاش قانۇنغا رىئايە قىلىشنىڭ ئۆزى زېھىننى پىكىردىكى خاتالىقتىن ساقلايدۇ دەيدۇ. بۇنىڭغا رىئايە قىلىش كېرەك. ئۇ خىل قىلىپ قويسا، ئۇ ساقلىيالمايدۇ. ئەمما شۇنىڭ قائىدىلەرگە، قانۇنلارغا رىئايە قىلىشنىڭ ئۆزى پىكىردىكى خاتالىقتىن زېھىننى ساقلايدۇ. مەنتىقنىڭ تەرىپى بۇ دەيدۇ. ومعنى القانون القواعد الكلية. ومعنى تعصم أي تحفظ مراعاتها العقل عن الخطأ في الفكر أي النظر، وهو ترتيب المعلومات التصورية والتصديقية للوصول بها إلى مجهول تصوري أو تصديقي. قانۇن دېگەننىڭ مەنىسى ئومۇمىي بىر قائىدە كۈللىيە دەيدۇ. ھەر يەردە ئاقىدىغان، ھەر ماكاندا، ھەر زاماندا داۋام قىلىدىغان، ئاقىدىغان ماندا بىر قائىدە بۇ. بۇ بىر يەردە مېڭىپ كېتىپ، بىر يەردە توختاپ قالغان ئىش يوق، قائىدە كۈللىيە دېگەن بۇ دەيدۇ. مەنە، بۇ قانۇن دېگەن مۇشۇ. تعصم دېگەننىڭ مەنىسى، أي تحفظ دېگەن بولدى دەيدۇ. ساقلايدۇ. ئۇنى رىئايە قىلىش ئەقىلنى پىكىردىكى خاتالىقتىن ساقلايدۇ دەيدۇ. بۇ پىكىر دېگەن نېمە دېسە، پىكىر دېگەن، أي النظر دەيدۇ. نازار دەيدۇ. نازار دېگەن نېمە دەيدۇ ئەمدى بۇ يەردە. نازار دېگەن، وهو ترتيب المعلومات التصورية والتصديقية للوصول بها إلى مجهول تصوري أو تصديقي. نازار دېگەن ئۇ بىزنىڭ زېھنىمىزدە، بىزدە مەلۇم، روشەن بولغان بىر چۈشەنچىنى تەرتىپ بېرىش. كى بۇ تەسەۋۋۇرغا ئالاقىدار بولغان بىر مەلۇم، بىزدە مەلۇم بولغان نەرسە. ياكى تەستىققا ئالاقىدار بولغان مەلۇم بولغان نەرسە. مۇشۇنى تىزىپ تەرتىپلەشنىڭ ئۆزى نېمە؟ نازار. نېمە ئۈچۈن دېسە، بۇنىڭ بىلەن بىزگە تونۇشسىز بولغان، ناتونۇش بولغان تەسەۋۋۇر ياكى ناتونۇش بولغان تەستىققا يېتىش ئۈچۈن مۇنداق بىزگىچۇ تونۇشلۇق بولغان تەسەۋۋۇر ياكى تونۇش بولغان تەستىقنىڭ ئۆزىنى رەتلەش، تەرتىپ بېرىش، مۇشۇنىڭ ئۆزى نازار دەيدۇ. دېمەك، مۇشۇ نازاردىكى خاتالىقتىن ئەقىلنى قوغداپ قالىدۇ. بۇ نېمە؟ ئىلم مەنتىق دەيدۇ. مۇشۇنداق قانۇن بۇ دەيدۇ. مەۋزۇئۇھۇ. المعلومات التصورية والتصديقية من حيث إنها توصل إلى المجهول التصوري والتصديقي، لأن المنطق يبحث فيه عن هذين الأمرين، كقولنا إنسان وقولنا حمزة ناجح، فالأول يسمى تصورا والثاني يسمى تصديقا. ھەم بۇ ئىلمىي مەنتىقنىڭ مەۋزۇسى نېمە؟ ھەر قانداق ئىلىمنىڭ مەۋزۇسى بولىدۇ، پايدا، سەمەرات بولىدۇ، ۋادى بولىدۇ، ئۇنىڭكى ئىستىمداد ئورنى بولغان بولىدۇ. مەسىلەن، ئۇنىڭ مەۋزۇئى نېمە؟ ئىلمىي مەنتىقنىڭ دېسە، مەلۇمات تەسەۋۋۇر ۋە مەلۇمات تەستىقى. بىزدە ئېنىق، روشەن بولغان، بىزنىڭ زېھنىمىزدە ئېنىق، روشەن بولغان مەلۇماتلار. مەيلى ئۇ تەسەۋۋۇر بولسۇن، مەيلى ئۇ تەستىق بولسۇن. تەسەۋۋۇر پەقەت مۇجەررەد تەسەۋۋۇر، ھۆكۈمدىن خالىي. تەستىق ھۆكۈم بار. ھۆكۈم بولغان نەرسە تەستىق، ھۆكۈمدىن خالىي بولغان نەرسە ئۇ تەسەۋۋۇر. مۇنداق پەقەتلا تەسەۋۋۇر ۋە تەستىق، مەلۇمات تەسەۋۋۇر ۋە مەلۇمات تەستىقى. بىر تەسەۋۋۇركى بىزگە مەلۇم بولغان بىر تەسەۋۋۇرى. ياكى بىر تەستىقكى بىزگە مەلۇم بولغان بىر تەستىق ئۇ. نېمە ئۈچۈن دېسە، شۇ جەھەتتىنكى ئۇ مەلۇمات، تەسەۋۋۇر ۋە تەستىقىيە، يەتكۈزىدۇ بۇ، بولسا نېمىگە يەتكۈزىدۇ بولسا، مەجھۇل تەسەۋۋۇرىغا ۋە مەجھۇل تەسەۋۋۇرى ۋە مەجھۇل تەستىقىغا يەتكۈزىدۇ. مۇشۇ مەلۇمات تەسەۋۋۇرى، مەلۇمات تەستىقى ئارقىلىق بىز مەجھۇل تەسەۋۋۇرىغا، بىزگە ئۇققانماي قالغان، بىلەلمەي قالغان نەرسىنى مۇشۇنى ۋاسىتە قىلىپ تۇرۇپ، ئۇ نەرسىنى بىزگە ئۆزىمىزگىچۇ بىلىۋالالايمىز. ئۇ بىزگە ئۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ؟ مەلۇم تەسەۋۋۇرى، مەلۇم تەستىقىغا ئايلىنىدۇ بۇ. بۇ بىزگە مەجھۇل بولغان نەرسە مەلۇمغا ئايلىنىدۇ. مۇشۇنى ۋاسىتە قىلىش، مۇشۇنى بىر ئادەت قىلىش ئارقىلىق. چۈنكى مەنتىق دېگەن بەھس قىلىنىدۇ مۇشۇ مەنتىقتا. مۇشۇ ئىككى نەرسە ھەققىدە بەھس قىلىنىدۇ. مەجھۇل تەسەۋۋۇرى، مەلۇمات تەسەۋۋۇرى. ياكى مەلۇمات تەسەۋۋۇرى، مەلۇمات تەستىقى، مۇشۇ ئىككى ھەققىدە بەھس قىلىنىدۇ دەيدۇ. بىزنىڭ سۆزىمىز شۇكى، ئىنسان دەپتۇق، بۇ تەسەۋۋۇر ئەنە. بۇ تەسەۋۋۇر. ۋە بىزنىڭ ھەمزە ناجىھ دەپتۇق، بۇ تەستىقى. ئەۋۋەلقىسىنى تەسەۋۋۇر دەپ ئاتىلىدۇ، ئىككىنچىسىنى تەستىق دەپ ئاتىلىدۇ دەيدۇ. خوش. فائدته عصمة الذهن من الخطأ في الفكر، فكما أن النحو يعصم اللسان عن الخطأ في القول، فكذلك المنطق يعصم الذهن عن الخطأ في ترتيب معلوماته. ئۇنىڭ پايدىسى بىرىنچى، پىكىردىكى خاتالىقتىن. پىكىر دېگەن ئايەتتىن نازار دەپ ئۆتتۇق. نازار دېگەن نېمە؟ ترتيب أمور معلومات تصورية أو تصديقية للوصول بها إلى مجهولات تصورية أو مجهولات تصديقية دەپ ئۆتتى. مەسىلەن، پىكىر دېگەن نېمە؟ مەسىلەن، نازار دەپ. نەزەر شۇ تەرتىپاتتىن ئىبارەت. مۇشۇ پىكىردىكى خاتالىقتىن زېھىننى ساقلاش دەيدۇ. ئۇنىڭ پايدىسى. قانداق چوقۇم ئىلمىي نەھۋمۇچۇ، نېمىدىن، گەپ سۆزىدىكى خاتالىقتىن تىلنى ساقلاپ قالدى. بۇنىڭ رولى ئاشۇ دەيدۇ. شۇڭا شۇ مەنتىقمۇ زېھىننىچۇ، نېمىدە خاتالىقتىن ساقلاپ قالىدۇ. ئۇ زېھىننىڭكى مەلۇماتلىرىنى تەرتىپ بېرىش جەريانىدا، ئۆز جايى-جايىغا قويۇش جەريانىدىكى خاتالىقتىن زېھىننى ساقلاپ قالىدۇ. مەنتىقنىڭ رولى بۇ دەيدۇ. ئىككىنچى پايدىسى، الرد على المخالفين والمجادلين من خصوم الإسلام الذين يتلاعبون بالألفاظ والمصطلحات إيهاما لغير المتخصصين. ئىككىنچى پايدىسى، بۇ قارشى كۈچلەرگە قايتۇرما زەربە بېرىش ۋە ئىسلامنىڭ دۈشمەنلىرىدىن ئىبارەت بۇ جېدەلخورلارغا قايتۇرما زەربە بېرىش. كى بۇلار قالايمىقان ئويۇن چاقچاق قىلىپ، بۇ دىننىڭكى ئاساسىي رۇكۇن يەرلىرى بىلەن، نازۇك سەزگۈر يەرلىرى بىلەن ئوينىشىپ باقىدىغان، بۇنىڭغا ھەر خىل دۈشمەنلىك قىلىدىغان، مۇشۇنداق دىننىڭ دۈشمەنلىرىگىچۇ قايتۇرما زەربە بېرىش. كېيىن نېمە بىلەن ئوينىشىدۇ بۇلار دېسە، ھەر خىل ئەلپازلار، لەپزىلەر بىلەن ۋە نېمە بىلەن، ھەر خىل ئۆزى بىلىشىدىغان يەرلىك ئۆزىنىڭكى ئىستىلاھىي نېمىلەر بىلەن، ئىستىلاھاتلار بىلەن ئوينايدۇ بۇلار. ئويۇن قىلىپ باقىدۇ. نېمە ئۈچۈن دېسە، مۇشۇنىڭ ئەھلى بولمىغانلارنى بىر خىل تەشۋىش، بىر خىل ۋەھمىگە تاشلاش ئۈچۈن. إيهاما لغير المتخصصين. بۇنىڭ ئەھلى بولمىغانلارنى بىر ۋەھمىگە تاشلاش، بىر خىل تەشۋىش، بىر خىل ئىككىلىنىشكە تاشلاش ئۈچۈن دەيدۇ، ۋەھىملەندۈرۈش ئۈچۈن. ئىككىنچى پايدىسى بۇ دەيدۇ. خوش، ئۈچىنچى پايدىسى، تربي دراسة المنطق في الإنسان ملكة النقد والتقدير ووزن الأمور وزنا صحيحا، كما تربي فيه القدرة على النظر إلى الأشياء نظرة شاملة متكاملة، مما يساعد على انتظام المجتمع واستقراره. ئۈچىنچى پايدىسى بولسا تەربىيەلەيدۇ. بۇ نېمە؟ مەنتىق ئىلمىنى، تربي دراسة المنطق في الإنسان ملكة النقد والتقدير. تەربىيەلەيدۇ بۇ ئىنساندىكى مەنتىق ئىلمىنى دەرس قىلىش ئىنساندا تەربىيەلەيدۇ. مەنتىق ئىلمىنى دەرس قىلىش ئىنساندا نېمىنى؟ ئىنساندىكى بىر نەقد قۇۋۋەتنى، مەلەكە دېگەن قۇۋۋەت، ئىنساندىكى نېمىسى، مەلەكە راسىخە، ئۇنىڭ تەتەللۇ قۇۋۋەتلىرى، مەنىۋى، ئىلمىي بايلىقلىرى، مۇشۇنى تەربىيەلەيدۇ. ۋە ئۇنى، مەسىلەن، تەقدىر ۋە ئۇنى مۆلچەرلىيەلەيدىغان، ئەمما بۇ يەردە مەيەگە كېتىدىكەن، ما ئادەمنىڭ ئىستىدادى، قۇۋۋىتى، مۇتالىئە قۇۋۋىتى، مۇنى پىكىرلەشسەم بولىدىكەن، يا مانا ماۋزۇدا پىكىرلەشسەم بولىدىكەن، بولمايدىكەن دېگەن ئوخشاش، ئۇنى خامچوت ئالدىن ئالا مۆلچەرلەيدىغان، مۇنداق بۇ قۇۋۋەتنىچۇ يېتىلدۈرىدۇ بۇ مەنتىق ئىلمى دەرس قىلىش. ۋە ئىشلارنىچۇ ناھايىتى ساغلام رەۋىشتە جىڭلىيالايدىغان، رەسمىي تارازۇ قويىدىغان سان سىپىرلىرى بىلەن ئىشلارنىچۇ ۋەزن جىڭلاشنى مۇشۇنى تەربىيەلەيدۇ. وزنا صحيحا، توغرا ناھايىتى تارازلاشتا. قانداقكى تەربىيەلەيدۇ ئاش مەنتىقنى دەرس قىلىش، ئۇ مەنتىقتا نېمىگە دېسە، نەرسە-كېرەكلەرگە نەزەر قىلىشقا بولغان قۇدرەت دائىرىسىنىچۇ تەربىيەلەيدۇ ئىنساننىڭ. ناھايىتى ئومۇم ۋە شۇمۇل ۋە شۇنداق مۇكەممەل بىر نەرسىگە نەزەر قىلىدىغان مۇشۇنداق بىر قۇدرەتنى تەربىيەلەپ چىقىدۇ. بۇنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ سىز جەمئىيەتنى رەتكە سېلىش ۋە ئۇ جەمئىيەتنىچۇ مۇقىملاشتۇرۇشقا ياردەم قىلىدۇ. مۇنداق ياردەم قىلىدىغان مۇشۇ نەزەرنىڭ ئۆزىگە بىر قۇدرەتنى تەربىيەلەپ چىقىدۇ دەيدۇ. اسمه علم المنطق وسمي بذلك لأنه يقوي الإدراك ويعصمه عن الخطأ في الفكر. ئۇنىڭ ئىسمى بولسا مەنتىق ئىلمىدۇر. ئىلم مەنتىق، بۇ ئىلم مەنتىقنىڭ ئىسمى. ئاشۇنىڭ ئاتالدى. نېمە ئۈچۈن بۇنى ئىلم مەنتىق دەپ ئاتالدى؟ چۈنكى بۇ ئىنساننىڭ ئىدراك قۇۋۋىتىنى كۈچلەندۈرىدۇ-دە، ۋە ئۇنى پىكىردىكى خاتالىقتىن قوغداپ قالىدۇ، ساقلاپ قالىدۇ. ويسمى أيضا معيار العلوم وعلم الاستدلال وميزان العلوم وقانون الفكر، ولا ريب أن كثرة الأسماء تدل على شرف المسمى بها. ۋە ئاتىلىدۇ ئاشۇ ئىلم مەنتىقنى ھەم نېمە دەپ؟ ئىلىملەرنىڭ ئۆلچەم بىرلىكى، معيار العلوم، ئىلىملەرنىڭ ئۆلچەم بىرلىكى دەپمۇ ئاتىلىدۇ. ۋە دەلىل تەلەپ قىلىش ئىلمى دەپمۇ ئاتىلىدۇ. ۋە ئىلىملەرنىڭ تارازىسى دەپمۇ ئاتىلىدۇ. ۋە پىكىرنىڭ قانۇنى دەپمۇ ئاتىلىدۇ دەيدۇ. شەك يوقكى، ھەقىقەتەن ئىسىمنىڭ جىق بولغانلىقى دېگەن، ئۇ ھېلىقى نېمىنىڭكى، مۇسەممانىڭ، ئۇ ئىسىم بىلەن ئاتالغۇچىنىڭ ناھايىتى شەرەپلىك ئىكەنلىكىنى، ناھايىتى يۈز خاتىرىلىك ئورنى بار ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ئىسىم بىر نەرسىنىڭ ئاز بولسا، ئۇ شەرەپسىز بولسا، ئىسمى جىق بولغانلىق ناھايىتى شەرەپلىك ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. شۇ جەھەتتىن بۇنىڭدا ئىلم مەنتىق دەپمۇ ئاتالدى. مېيارۇل ئۇلۇم، ئىلمۇل ئىستىدلال، مىزانۇل ئۇلۇم، قانۇنۇل فىكىر دەپ تۆت، بەش خىل ئىسىملار ئاتىۋاتتى. بۇنىڭ ئۆزى مۇسەممانىڭكى، مۇشۇ بىز ئوقۇماقچى مۇشۇ كىتابلارنىڭكى، كىتابنىڭ ئۆزىنىڭكى ئىسمىنى ئەمەس، كىتابنىڭ ئۆزىنىڭ ناھايىتى يۈزلۈك، شەرەپلىك ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ، بۇ ئىسىمنىڭ كۆپ بولغانلىقى دەيدۇ. حكم تعلم المنطق. ھەم مەنتىق ئىلمىنى ئۆگىنىشنىڭ ھۆكمى نېمە دېسە، بۇنىڭ ساھىبى سۇللەم دېدىكى، نېمە دەپ، والخلف في جواز الاشتغال به على ثلاثة أقوال. فابن الصلاح والنووي حرما، وقال قوم ينبغي أن يعلما، والقولة المشهورة الصحيحة جوازه لكامل القريحة، ممارس السنة والكتاب ليهتدي به إلى الصواب. ئەمدى بۇ ئىلىم مەنتىق بىلەن مەشغۇل بولۇشنىڭ دۇرۇس ئىكەنلىكىدە ئىختىلاپات بولۇپ قالدى دەيدۇ. خىلاپات بولۇپ قېلىپ قالدى. ئۈچ قەۋلگە ئىختىلاپات بولۇپ قېلىپ قالدى. ئۈچ خىل كۆز قاراش بولۇپ قالدى. ئىلىم مەنتىق بىلەن مەشغۇل بولۇشنىڭ دۇرۇس دېگەن مۇشۇ كۆز قاراشتا. دۇرۇس، دۇرۇس ئەمەس دېگەن بارىسىدا ئۈچ خىل كۆز قاراش بولۇپ قالدى ئۆلىمالار، مۇشۇ مەنتىق ئۆلىمالار. ئىبنى سالاھ ۋە ئىبنى نەۋەۋى. ئىمام نەۋەۋى. بۇ ئىككىسىدە بۇ ھارام قىلدى، بۇ ئىككىسى. ئوقۇشقا بولمايدۇ. بىر قەۋم دېدىكى، بۇ ئۆگىنىش، بىلىپ قويۇشقا لايىق دېدى. وقال قوم ينبغي أن يعلم. بۇنى بىر قاتار بىلىشكە تېگىشلىك، ئۆگىنىشكە لايىق، ئۆگىنىش بولمايدۇ دېدى. مەشھۇر قەۋل، ئۇنى ناھايىتى ئۇنىڭكىچۇ، والقول المشهورة الصحيحة. مەشھۇر، ئەڭ ساغلام سۆز، ئۇ ئىلىم مەنتىقنى ئۆگىنىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكى ئەڭ مەشھۇر. ئەقلى ناھايىتى جايىدا، گالدۇڭ ئەمەس، لكامل القريحة، ئەقلى جايىدا ئادەم ئۈچۈن دەيدۇ. يەنى ئۇ ئادەم ئەقىل جايىدا بولغان بىلەنلا، ئەقىللىك بىلەنلا ئېسىلىپ قالسا بولمايدۇ دەيدۇ. كىتابى سۈننەتكە بېرىلىپ تۇرغان، مۇمارىسىلىك سۈننەت ۋەلكىتاب. كىتابى سۈننەت قولدىن چۈشمەيدىغان، دائىم تىلدىن چۈشمەيدىغان، دىلىدىن چۈشمەيدىغان، پىكىردىن ئۇزاقلاشمايدىغان، مانا كىتابى سۈننەت بىلەن قەلبى زادى ئاشۇنىڭ بىلەن يۇغۇرۇلۇپ كەتكەن مۇشۇنداق ئادەم ئۈچۈن بۇنى دۇرۇس دەيدۇ. ئەگەر كىتاب سۈننەتتىن ئۇزاقلىشىپ كەتكەن ئادەم بولۇپ قالسا، يەنە ئۇنىڭ ئەھمىيىتى يوق-دە. ئۇ ئۆزىنىڭ ئەقلىنى بۇ شەرئىي نۇسخىگە، نەقىل نۇسخىگە قويۇۋېلىپ، كېتىپ قېلىپ قالدى بىر ياققا، ۋەلئىيازۇبىللا. نېمە ئۈچۈن دېسە، ئۇنىڭ بىلەن، ئاشۇ مەنتىق بىلەن ھەققە توغرا يول تېپىش ئۈچۈن، كىتابى سۈننەتكە بېرىلىپ تۇرغان ئادەم ئۈچۈن، يەنى ئەقلى جايىدا بولغان، كىتابى سۈننەتكە بېرىلىپ تۇرغان، دائىم ئاشۇنىڭ بىللە بولغان، ئۇزاقلاشمىغان مۇشۇنداق ئادەم ئۈچۈن ئۇنى ئوقۇش دۇرۇس دەپ مەشھۇر سۆز بۇ دەيدۇ. اختلف العلماء في حكم الاشتغال بعلم المنطق على ثلاثة أقوال. ئۆلىمالار بۇ ئىلىم مەنتىق بىلەن مەشغۇل بولۇش ھەققىدە بۇنىڭ ھۆكمىدىچۇ ئۈچ خىل كۆز قاراش تۇرۇپ قالدى دەيدۇ. القول الأول التحريم وهو قول ابن الصلاح والنووي، لأن المنطق في نظرهما مدخل إلى الفلسفة التي هي مادة الحيرة والضلال، ومدخل الشر شر. بىرىنچى سۆز، بۇ ئوقۇش بولمايدۇ، ھارام دەپ. بۇ ئىبن سالاھ ۋە ئىمام نەۋەۋىنىڭ كۆز قارىشى ئىكەن. چۈنكى مەنتىق دېگەن ئىككىسىنىڭ كۆز قارىشىدا بۇ ئىنسانلارنىچۇ شاشۇرىدىغان ۋە گۇمراھلىققا، دالالغا ئاپىرىدىغان ماددىدىن ئىبارەت پەلسەپىگە قەدەم قويغانلىق. پەلسەپەنىڭ مەدخەلى. دېمەك، يامان ئىشقا بولغان مەدخەل، ئۇ يامان دەيدۇ. دېمەك، نېمە دېسە، بۇ پەلسەپەنىڭ مەدخەلى يامان دېگەن چىقتى-دە بۇنىڭدىن. القول الثاني الجواز. بۇ ئىلمى ئوقۇشقا بولمايدۇ، شۇڭا ھارام دېگەن ئىكەن بۇلار. القول الثاني الجواز وهو قول الإمام الغزالي حيث قال: من لا يعرف المنطق فلا ثقة بعلمه. ئىككىنچى سۆز بۇ دۇرۇس دېگەن كۆز قاراشقا باردى. ئىككىنچى سۆز دۇرۇس دېگەن سۆزدۇر. بۇ بولسا ئىمام ئەبۇ ھامىد غەززالىنىڭ سۆزى. ھۆججەتۇل ئىسلام دەپ ئاتالغان. ھېلى دېيىلگەندەك، ھىجرىيە 505-يىلى ۋاپات تاپىدۇ. ئاللا بۇ كىشىنىڭ ماقامىنى ئۈستۈن قىلسۇن دۇنيادا، ئىنشاللا. بۇ ئادەم نېمە دېدى؟ من لا يعرف المنطق فلا ثقة بعلمه. مەنتىق ئىلمىنى بىلمىگەن ئادەمنىڭ ئىلمىگە ئىشەنچ قىلىش يوق. ئىشەنچ قىلغىلى بولمايدۇ دەپ. ئوڭايلىقلا مانا ئۇچۇپ كېتىدىغان، لېڭىشىپ قېلىپ قالىدىغان، تەۋرىنىپ قالىدىغان ئىشلار بولۇپ قالدى. القول الثالث التفصيل وهو الصحيح، فيجوز الاشتغال بالمنطق لقوي الفطنة المشتغل بالكتاب والسنة المميز بين الصحيح والفاسد من الأقوال. ئۈچىنچى قولچۇ دېسە، بۇ تەپسىل، ئۇ بىر ئايرىش، بۇ ئەڭ توغرا كۆز قاراش. ئۇ بىراقلا ھارام ئەمەس، ئەمما دۇرۇس، مەشغۇل بولۇش دۇرۇس مەنتىقلەن. نېمە ئۈچۈن دېسە، ناھايىتى زاكاۋىتى كۈچلۈك ئادەم ئۈچۈن. بۇنىڭ بىلەن بۇنىڭ ئارىسىنى ئايرىدى مانا. تەپسىل، مۇشۇ ئەڭ كۆز قاراش، توغرا كۆز قاراش دەيدۇ. فەتەنە، زاكاۋىتى كۈچلۈك، زېكىي، ھوشيارلىق كۈچلۈك ئادەم ئۈچۈن مەشغۇل بولۇش دۇرۇس. كېيىن ئادەم نېمە بولۇش كېرەك؟ بىر شەرت، كىتابى سۈننەت بىلەن مەشغۇل بولۇپ تۇرغان ئادەم بولسا، ئۇزاقلىشىپ كەتكەن ئادەم بولسا بولمايدۇ. توغرا، ناتوغرىنىڭ ئارىسىنى، مېغىز بىلەن شاكالنىڭ ئارىسىنى ئايرىيالايدىغان مۇنداق ئادەم بولسا دەيدۇ. سۆزلەردىن ئىبارەت توغرا، ناتوغرىنىڭ ئارىسىنى، سەھىھ، پاسىقنىڭ ئارىسىنى ئايرىيالايدىغان، كىتابى سۈننەت بىلەن مەشغۇل بولىدىغان مۇنداق بىر ئادەم بولسا بولىدۇ. ئۇنىڭ ئۆزى دۇرۇس، ئۇنىڭ كەلگەندە دەپتۇ. ويحرم على غيره. ئەمما ئۇنىڭ باشقىسىغىچۇ ھارام بۇنى ئوقۇش. كىتاب سۈننەتتىن ئۇزاقلىشىپ كەتكەن، بىراز گاللا-گۇلدۇڭ، گەپنىڭ ئەكەكچىسىنى توغرا، ناتوغرىنى بايقىيالمايدىغان مۇنداق ئادەمگە ئۆزىنى دېڭىزغا ئاختۇرۇۋاتقاندىن ئوقۇمىغان ياخشى. ئەگەر مۇشۇ شەرت ئاستىدا ئوقۇسا بولىدۇ، ئېنىڭ غەيرىدە ئۇنىڭغا ئوقۇش ھارام دەپتۇ. ئۈچىنچى سۆز بۇ دەيدۇ. فضله من أشرف العلوم لأنه أعمها نفعا. بۇ ئىلىمنىڭ پەزىلىتى قانچىلىك دېسە، بۇ ئەڭ ئىلىمنىڭ شەرەپلىك ئاراقىدىن، ئەڭ كاتتىسىدىن. چۈنكى بۇ پايدا جەھەتتە ئەڭ ئامراق بولغاچقا دەيدۇ. نسبته إلى غيره التباين. بۇ ئىلىمنىڭكى، مەنتىقنىڭكى نىسبىتى، مەنتىقنىڭ باشقا ئىلىملارغا نىسبەتەن نېمە دېسە، التباين، قارىمۇ قارشى، الاختلاف مەسىلەن. تابايۇن دېگەن بىر نىسبەتنىڭكى، بىر نەرسىنى بىر نەرسە نىسبەت بېرىش، نىسبەت تۆت خىل بولىدۇ. مەسىلەن، ئومۇمىي خۇسۇس ۋەجھى، ئومۇمىي خۇسۇس مۇتلەق، تابايۇن ۋە تاساۋى دېگەندەك. ئەمما يەردە تابايۇن، بىر-بىرسى زىتمۇ زىت. باشقا ئىلىملارغا ئوخشىمايدۇ بۇ دېمەكچىدە، ما ئىلىملار ناھايىتى نازۇك ئىلىم. باشقا ئىلىملارنى، مەسىلەن، كەلگەن پەتلىكلەملا، ئوتتۇرىدىن باشلاپلىكلەملا، بىر ئوقۇغۇچى بىر ئىلمىي ھەلقىگە كىرىپ، ئۇستازنىڭ ئالدىغا كېلىپ، دەرسىڭغا بىر ئىككى ئايدىن كېيىن كېلىپلىكلەم، شۇنداق قاتناشسىمۇ ئۆزىنىڭ كىشىلىك نېسىۋىسىدىن بەھرىمەن بولۇپ داۋام كېتىپ كېتەلەيدۇ. مانىڭچۇ بېش ئاياق بېشىغا باغلىنىقلىق. بۇنى تا باشتىن ناھايىتى توغرا رەۋىشتە ئۆلچەملىك تىڭشاپ، ئۇقۇپ، چۈشىنىپ، مۇنداق ماڭمىسا، ئايىغى بولغان لەيلەپ قالغان ئىش بار-دە. بېش ئايىغى بېشى بىلەن مۇنداق مۇناسىۋەتلىك، باغلىنىقلىق. ۋە ئۇ بولسا ئاساسەن بۇ ئەقلىيات، مەقۇلات قاتارىدىن، باشقا ئىلىملار ئۇنداق بولمىسىمۇ. دېمەك، بۇ جىق جەھەتلەردە بىر ئوخشاشماسلىق بار. شۇ جەھەتتىن بۇ ئىلىم مەنتىقنىڭ نىسبىتى ئۆزىنىڭ باشقا ئىلىملارغا نىسبەتەن نېمىسى تابايۇن، قارىمۇ قارشىلىق، ئىختىلاپ دەيدۇ. ۋادىئۇھۇ ئەرستۇ. ئۇ ئىلىم مەنتىقنى قويغۇچى، مەيدانغا كەلتۈرگەن ئادەم كىم دېسە، ئەرستۇ، ئەل مۇئەللىمۇل ئەۋۋەل. شۇ گرېتسىيەدە، ھازىرقى يۇنانىستان پايتەختى ئاسىنادا كەلدى دەپ يۇقىرى تونۇشتۇردۇق. ئەنە بۇ ئادەم بولسا بىرىنچى مۇشۇ قويغان ئادەم ئەرستۇ دەيدۇ. ئىستىمدادۇھۇ مىنەل ئەقلى. بۇ مەنتىقنىڭ پايدىلىنىدىغان ئورنى نەدىن، ئىمدادات نەدىن دېسە، ئەقىلدىن. ئاساسەن بۇ ئەقىل ئۈستىگە قويۇلغان ئىلىم-دە بۇ. مەسائىلۇھۇ ئەل مۇئەررىپاتۇ ۋە ئەنۋائۇھا ۋەل قازايا ۋە ئەھكامۇ. بۇنىڭ مەسىلىلىرى ئەل مۇئەررىپات، تەرىپلەر، تونۇشتۇرغۇچى ۋە ئۇنىڭ تۈرلىرى ۋە قازايا ۋە بۇنىڭ ئەھكاملىرى دەيدۇ. قازايا دېگەن نېمە دېسە، ئۇ قەزىيەنىڭ جەمئىسى، ئۇ تۆۋەندە كېلىدۇ. قەزىيە دېگەن قەۋلۇن مۇئەللەپۇن يەھتەمىلۇ سىدقە ۋەل كەزىبە لىزاتىھى دېيىلىدۇ. بۇ قەزىيە دېگەن ئۆز زاتى جەھەتتىن سىدقى ئېھتىمالى بولغان نەرسە قەزىيە دەيمىز. بۇ قازايا دېگەن شۇ قەزىيەنىڭ جەمئىسى. بۇنىڭ ھۆكۈملىرى. ئەل ئەسئىلەتۇ، سوئاللار. بىرىنچى، لىمازا اھتەممەل مۇسلىمۇنە بىتەرجىمەتىل مەنتىقى ۋە فى ئەييى ئەسرىن كانەت تەرجىمەتۇھۇ؟ نېمە ئۈچۈن مۇسۇلمانلار بۇ مەنتىق ئىلمىنى تەرجىمە قىلىشقا ئۇ ھالەتتە كۆڭۈل بۆلۈپ كەتتى؟ قايسى ئەسىردە بولدى بۇنىڭ تەرجىمىسى دەيدۇ. دېسە، بۇنىڭغا بەزى بىر كۈچلەرگە، ئىسلامنىڭ خۇسۇمەتلىرىگە رەددىيە بېرىش ئۈچۈن شۇنداق كۆڭۈل بۆلدى، ئۇ بۇ دېدۇق. قايسى ۋاقىتتا، كىم تەرجىمە قىلغان دېسە، ئابدۇللا ئىبن مۇقەپپە دېگەن ئادەم، ئەسرۇل ئەبباسى ئەل ئەۋۋەلدە دېدۇق. قايسى زاماندا بولغانلىقىنى تەرجىمىسى دېگەندەك. اذكر أسماء ثلاثة من العلماء الذين اهتموا بالترجمة والتأليف لعلم المنطق. بۇ تەرجىمە ئىشلارغا كۆڭۈل بەرگەن ئۆلىمالاردىن ئۈچنى تىلغا ئېلىپ بېقىڭ دەيدۇ. تەرجىمە ۋە تەلىپ ئىشلارغا مۇشۇ ئىلمى مەنتىق ئۈچۈن دەيدۇ. بۇنى باشقا مۇتەۋۋىلاتتىن كۆرۈۋالساق بولىدۇ، ئىنشاللا، ئەزىزلەر. ئۈچىنچى، عرف علم المنطق وبين موضوعه وثمرته وواضعه. ئىلمى مەنتىقنى تونۇتقىن، ئۇنىڭ مەۋزۇنى بايان قىلغىن، ئۇنىڭ نەتائىجلىرىنى، نەتىجىلىرىنى ۋە ئۇنى قويغۇچىنى بايان قىلغىن دەيدۇ. تۆتىنچى، بين أقوال العلماء في حكم الاشتغال بعلم المنطق. ئىلمى مەنتىققا مەشغۇل بولۇشنىڭ ھۆكۈم بارىسىدىكى ئۆلىمالارنىڭكى سۆزلىرىنى بايان قىلىڭ دەيدۇ.